انا بكتير فارق اقبال هاين تو مشط ولين فاروس باز دوغو شير وليت شير وليت باز دوغو رسين ام نوان رسيو هيت توغو اك بغو نقصه نلو غو علي ملكي كتش علي ملكا جو چينا تو بال شير وليس شير والی بال کلیئر تو علیس تنه شیر والی واپس نیو بال ان وقت شاٹ ٹو گو غلط شاٹ ٹو غلط شاٹ ٹو کالی نوا کالی نوا انا وقت کھچی حال ہے کینک انا وقت اکو مزا کی رہی ہیں جگرا جگرا بال لائی دورے کٹ گون کھر پھرے گی انا وقت فیمل لائی دور دی شکر گون چنو گون بیچارو کوس بال والے انا وقت پار پھر انو اسے ہن کیم پہ اچھا جیل تو انا وقت آوٹ ای شاٹ دی کوس دی آوٹ ای شاٹ علی بابا دی علی بابا کج پال وطن روش شاک دوگو انا وقت تیر مشوت مشو انا وقت تیر نبی لگج نبی لگو لالا سن دو بال دلوات فرحان دو فرحان چکو لگ ٹرائی تو لیکن اجی پر گئی انا وقت تیر تو شاک بلی انا وقت تیر میا تو شیر والی جبال ہٹا چلی آیا ننا وکتر ہٹ ہٹ بین واجد شکلیت تو تو فرحان جو علم لالا کج لالا زبال کنٹرول تو کوشش تین ننا وکتر مجا تو لالا زبال گینی مشوٹوان کیسٹ نظم کیسٹ دم دہران بو پاس دو ایسٹ لیکن بال کلیر تو کباو فرحان جی بال سنت بھی جو کی خطرات ہیں انا وقت تر تو کشی ما کشی کی پاری ہرائی ہیں اجیان بلچار ہیں تو اجیان بلچار ہیں دیب مرک دیگا تو پارے ہیں یا کپوشی اب کلاشن کیسے ہی وہاں پشیجین انہیں بلشاہ دوانی گا نا پشیجین صحیح بے پہاڑ اجیت انہوں چنو ہاو جنگل اکن بگروٹ جیک بلا نیری آئی نوم نیری آئی نوم جیکن نیری آئی لا انا وقت تر شیر والی شیر شیر والی شاٹ دوگو چلو بات انا وقت تر ایک مطلب لالا کچ بال لالا سوال دوگو ایسٹ نبیل شکلیر تھوگو مشاٹ دو شیر والی شاٹ دو نبیل شکلیر تھو علی ملک کچ بال گو علی ملک شبال گن مشاٹ جائن انا وقت تر پاس دوگو مشاٹ لیکن پاس کنٹرول تھوک دوباو کنٹرول تھو بہارا انا وقت تر دیکھ بلی علی ملک بار علی ملک سے واپس تھو کی کوشش مجا تو وجاہت سے وجاہت سے واجد سے کلیر تھو تو انوان علی بابا بریکچ کیٹی میں بار ہم اللہ علی ملک ان کمپنی بیکر ہن انا وقتر تو کو انا وقتر تم دیکھ پتھے بڑی مشوگون کہنے سے کار نسی تیم کار مشتی نوش الا انا دیشای نوم جے کسو لا دیشای نوم جے کسو انا دیشای نوم جے کن گرگو انا ہین گرگو گرگو ینگل اننو انا ہن گرگو پہاڑی سرسبز و شاگاف انا ہن ترگو چنو ہوک انا وقتر بال واپس انا وقتر میدان ارالون تو فول بلین علی ملک کی ٹیمیں خلاف
کیسے شاٹ دے واجد سے دوستو ایک اٹو کی شاٹ ایک دیکھے رہے بس تو گلگی کا استعمال کنٹرول تو علی ملک کی ٹیم ہے بہرحال کھوئی اور سکتا رہے آخر کار علی ملک کی کیسے درسی کپالو عذاب پشی جن جکور نش کپالو بال پھل بون علی ملک کے وار علی ملک سے مشدو شیر والی بار اٹھو گو ایک بہن لالا آنے وٹ کر علی ملک سے کنٹرول تو بال چلو بار نبیل اقبال ان وقت مشہور ہے ست بالو رلو کنٹرول واجد سے شاٹ ڈو اور لالا کنٹرول تو دباؤ بال اگر کنٹرول دوست کنفرم گول شی ان وقت علی بابا شاٹ ڈو کت بے رہوس لیکن علی ملک سے مسے جی شاٹ دم دے رہی خط ہو تو انا وقت مجھا علی ملک سے شاٹ دئی کیسے وار دئی انا وقت چونو بالک سے کنٹرول دو پہ اگاو لالا کچھ لالا شیر والی دو شیر والی واپس اروٹ پاس ہم تو کوشش دو بے کر علی انا وقت کنٹرول دو تم تحویل مجھا یہ نہیں بہت تو ادھے بوجو جاری ہن انی ہن کھلاڑی ہے انوان چونو ہاو جنگلک ادا جی ہی منہ گل صاحب دبانی کے کم اقصاب بوجھ ہوئے تھی ایسے کیجئے کہ انا وقتر بے ہنا انا وقتر وطن بال لالا کچھ لالا سبو واپس پاس دو شیر والے کچھ بال گو کنٹرول تو دو لین لیکن عجیب پال گو یہ شو یا یہ جو